جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ نویں ویڈیو دے نال تہاݙے نال حاضر ہاں۔ میں اس ٹائم ہاں ہیڈ سائفن دے اتے۔ ہیڈ سائفن دے اتے میں آیا میں صرف پاݨی چیک کرݨ، پاݨی دا بہاؤ کیویں۔ اے تساں ݙیکھسو، الحمدللہ، شکر الحمدللہ، اتھے پاݨی دی جیڑھی ہے نا سطح بالکل کم تھی ڳئی ہے، کیونکہ اپݨے کول پاݨی دا جیڑھا بہاؤ ہے نا، او تیز تھیندا آندا ہے۔ اتھے اپݨے کول جیڑھا پاݨی دا جیڑھا بہاؤ ہے نا، بالکل حالی لو تھیا کھڑا ہے، بالکل پاݨی رکا کھڑا ہے۔ شکر ہے میرے مالک ذات دا، تہاکوں اے وی پتہ ہے کہ عوام آہدی پئی ہے کہ سیلاب آندا پئے، سیلاب آندا پئے۔ اللہ پاک سیلاب توں بچاوے۔ شکر ہے میرے مالک ذات دا، میں اتھے آیا نا جیڑھے ویلے ہیڈ سائفن دے اتے پاݨی آ چیک کیتے، پاݨی دی سطح بالکل گھٹ ڳئی ہے۔ جی میں اڳے پاݨی دا جیڑھا ہے نا بہاؤ بڑا تیز تھیا کھڑا ہے، لیکن اڄ تیز کونی ہوئے۔ اس ٹائم پاݨی دی جیڑھی سطح ہے بالکل رکی کھڑی ہے۔ اپݨے کول جیڑھا پاݨی وہندا پئے، جیڑھا اپݨے کول چلدا پئے پاݨی، او اپݨے کول پراݨا پاݨی چلدا پئے۔ جیڑھا اتھوں پاݨی ویندا ہے نا، او ٹائم لڳ ویندا اتھے پاݨی دی سطح گھٹ تھیندے تھیندے۔ اس ٹائم جیڑھا پاݨی دے اتھے بہاؤ ہے، بہاؤ بالکل لو ہے۔ شکر ہے میرے مالک دا۔ اپݨے کول جیڑھا پاݨی چلدا پئے، او حالی فی الحال پراݨا پاݨی چلدا پئے۔ جیڑھا پراݨا پاݨی کھڑا ہے نا اپݨے کول، او پاݨی چلدا پئے۔ اتھے آ تے جیڑھے ویلے پاݨی the routine ݙٹھے نا، سݨدا پیاں کہ جیڑھے پچھاں والے پاݨی بالکل گھٹ ہے۔ اے پاݨی اپݨے کول جیڑھا آیا کھڑے اس ٹائم 8000، 7000، 8000 کیوسک چلدا پئے۔ اے ݙٹھا نا، حالی ٻیٹ بالکل بڑا ٻیٹ پیا وے، بڑا ٻیٹ پیا وے۔ اے ݙیکھو، جیویں لوگ پراݨیاں ویڈیو دی دھاڑ دھاڑ گھتی کھڑے ہن نا کہ سیلاب آندا پئے، سیلاب آندا پئے، بھائی جان، اے تساں خود ݙیکھ سڳدے وے۔ شکر ہے میرے مالک ذات دا، اس ٹائم پاݨی بہت گھٹ ڳیا وے، بہت گھٹ ڳیا وے۔ اے میں تہاکوں تلے روٹین ݙکھاواں، اے ݙیکھو پاݨی دی جیڑھی سطح ہے نا بالکل لو تھی ڳئی ہے۔ پاݨی ہݨ تھوڑا چلدا پئے، ہݨ اتنا پاݨی کائنی چلدا پئے جتنی جیڑھی پاݨی دی پہلے دھاڑ دھاڑ پئی کھڑی ہے نا کہ سیلاب آندا پئے، سیلاب آندا پئے۔ او سیلاب والی جیڑھی روٹین ہے، او صورت حال ہݨ شکر تے الحمدللہ گھٹ ڳئی ہے۔ اس ٹائم میں خود وزٹ کیتا، میں کہ یار پاݨی دی ونڄ تے چیک کراواں کہ لوگ جیڑھے نا پراݨی ویڈیو چا چا تے دھاڑ دھاڑ گھتی کھڑے کہ فلاݨا بند ترٹ ڳیا، فلاݨا بند ترٹ ڳیا۔ شکر ہے میرے مالک ذات دا، اس ٹائم اچھی صورت حال ہے، اچھی خبر ہے کہ پاݨی جیڑھا ہے اس ٹائم بالکل رک چکا ہے۔ تھوڑا بہت آندا پئے، بس جیڑھا پاݨی پچھوں چلا ہویا ہے اوہو پاݨی آندا پئے۔ تساں ݙیہدے پئے وے ٻیڑیاں شیڑیاں ودین، اچھا ماحول ہے۔ ہیڈ سائفن تے اس ٹائم میں موجود ہاں۔ اللہ خیر کریسی، اللہ پاک سیلاب دی آفت توں بچاوے۔ ہر دم دعا کرینا کہ اللہ پاک سیلاب دی آفت توں بچاوے، کیونکہ سیلاب ہݨ برداشت نہیں تھیندے۔ اے ݙیکھو، اے صورت حال ہے۔ اے تہاکوں میں صورت حال صرف چیک کرواوݨ آیا میں ہیڈ سائفن۔ ساݙی وی دعا ہے کہ اساں ہر ویلے دعا ایہا کرینے کہ یار پاݨی لتھا رہ ونڄے، چلدا رہوے، تھوڑا تھوڑا بہت ایویں دریا ستلج جے سارا پاݨی چلدا رہ ونڄے، لیکن سیلاب نہ آوے۔ اساں اس آفت توں دور آنے کہ مسے مسے ہݨ کسان جیڑھے ہیں نا، ہݨ ساوا تھیندا ودے، ہݨ پکیاں فصلیں، اگر دریا ستلج جے پاݨی زیادہ آ ونڄے تاں پریشانی زیادہ ہی بݨ ونڄے۔ جیڑھی وی انفارمیشن ہے، باقی وی میں اتھے ونڄ تے تہاکوں ݙینا۔ فی الحال ہی میں بس ایویں پیٹ پوجا کر لواں کوئی تھوڑی جئی، میرے نال فیملی میرے نال ہے، میرا دل کریندا پئے کہ مچھی کھا تے نا ول ولاگنگ شروع کرینا۔ تھوڑا جیہا گھنساں تہاݙے کول بریک، بعد وچ ملدے ہیں۔ اݙ وے پیلا اݙ، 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 اݙ وے پیلا اݙ۔ بڑھا لو، بڑھا لو، بڑھا لو، بھڄ لو، بھڄ رک لو۔ تھوڑی جئی نا مچھی کوئی دیر۔ اتھے ہیڈ سائفن تے آئے تے میں آکھیا یار چلو مچھی بݨ ونڄے۔ ٻال جیڑھے نا، تہاکوں اے وی پتہ ہے کہ ٻال کاکا برداشت نہیں کریندے۔ ٻالاں آکھیا تساں بھاویں مچھی بݨواؤ نہ بݨواؤ، اساں ہلا گلا کرویسوں۔ میں آکھیا چلو تساں ہلا گلا کر گھنو، کھیݙ گھنو، تساں کھیݙ گھنو۔ میں آکھیا مچھی بݨدا تک چلو جیڑھے 2، 4 منٹ تساں کھیݙ گھنو۔ پر ایندے کول اساں مچھی بݨواوݨی ہے نا، اے بندہ ویسی استاد شفیع صاحب۔ ایندی مچھی لاجواب ہوندی ہے، ہک تاں بھنیندا بڑی وی آئی پی، ݙٹھے وے صاف ستھرا نظام ہوندا ہے، صاف ستھری اور تازی مچھی گھن آندا ہے، تھوڑی گھن آندا ہے اور جلدی وک ویندی ہے۔ ماشاءاللہ ݙٹھا وے نال پارک دا ماحول، کمال ماحول ہی ویسی، بڑا وی آئی پی ماحول ہی وے۔ الحمدللہ خود کھڑ تے بݨوائیے، ماشاءاللہ بڑے وی آئی پی طریقے نال، صفائی دا انتظام بڑا اچھا ہی، ݙٹھے وے صاف صوف کر کر تے بہترین طریقے دے نال مسالہ شسالہ لا تے پاݨی دھو تے اچھے طریقے نال۔ اے ݙیکھو، اے ذری تیل کھڑا ہی بڑا پراݨا گھیو، ایندے کولوں نواں ہک گھیو دی تھیلی نویں پوئی ہوئی، ݙٹھے وے۔ صحیح پئی ہݨ؟ جی بالکل تیار ہے۔ تیار ہے، فل تیار ہے۔ چل ول پا یار، پارسل کر، بکھ بڑی لڳ کھڑی ہے۔ ایکوں وینے، ایکوں اندر سٹینے، اندر سٹ تے نا، ول مزید آنا پیاں کو تھوڑی جئی بھئی پارسل ہک 2، 2.5 کلو۔ چاچا شفیع، ول او بݨاوݨی ہے، ٹھیک ہے۔ میرے نال ولاگ ہے، تساں جڑے رہسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی ولاگ دا۔ اے مچھی کھا لوں، ول تہاݙے نال گپ شپ کرینے۔ السلام علیکم۔ کاکا مچھی کھاوݨی آ ونڄو، جے نے کھاوݨی مچھی، جے نہیں کھاوݨی، اوہی میکوں ݙسو چا کاکا، مچھی بݨ تے آئی پئی بڑی پیاری پیاری، جے کھاوݨی ہے آ تے کھاؤ۔ شروع کرینے پئے کاکا، بسم اللہ پڑھ تے۔ اے ݙٹھا وے نا، بالکل ہݨ ماشاءاللہ پاݨی رک ڳیا وے۔ ݙٹھا وے، بالکل پاݨی رکا کھڑے۔ اساں تاں آہدے ہیں یار ایویں پاݨی رک ونڄے، کیونکہ اتنا سیلاب نہ آوے، اڳے وی بہت پریشانی بݨی ہوئی ہے۔ اس پاݨی تہاکوں ݙکھاوݨ آیا میں کہ یار اتھے آواں کہ یار ونڄ تے چیک کرواواں کہ میرے بھراواں کوں پاݨی دا کیا روٹین ہے۔ شکر ہے پاݨی اس ٹائم رک چکا ہے، 7000، 8000 کیوسک پاݨی چلدا پیا اس ٹائم ہیڈ سائفن دے اتے۔ اڳاں اپݨے کول تاں حالی پاݨی چلدا پیا، کیونکہ اپݨے کول حالی پراݨا پاݨی کھڑا ہے، نواں پاݨی حالی اپݨے کول کائنی آیا۔ نواں پاݨی اپݨے کول اس ٹائم کوئی 10، 12 ہزار کیوسک پاݨی آ ونڄے تاں اپݨے کول تاں ریلے چھٹ ویندن۔ اساں ہر ویلے ایہا دعا کرینے کہ یار اتھے تاں برداشت تھی ویندا پاݨی، لیکن اپݨے کول برداشت نہیں تھیندا۔ اپݨے کول جیڑھا پاݨی ہوندا نا، اگر کوئی کم از کم 10، 12 کیوسک آ ونڄے، پیٹ بھریج ویندے، اس ٹائم پاݨی اپݨے کول پریشان کرݨ پئے ویندے۔ اتھے تاں شکر تے الحمدللہ ایڑے ہیڈ سائفن دے اتے اگر 1.5، 2 لکھ پاݨی آ ونڄے نا، ہیڈ سائفن برداشت کر ویندی ہے۔ اپݨے کول بھئی برداشت نہیں تھیندا۔ اے ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، اے نظارہ ہے ہیڈ سائفن دا سی۔ دریا دے حوالے نال جیڑھی تہاکوں انفارمیشن ہے تہاکوں ݙتی ہے۔ اگر مزید وی اگر پاݨی زیادہ آندا ہے تاں میں اتھے وزٹ کریساں تے میں تہاکوں لمحہ با لمحہ تہاکوں میں ݙسی رکھساں کہ بھئی اتھے پاݨی دا کیا روٹین ہے۔ حالی اس ٹائم شکر الحمدللہ ساری ڈیٹیل تہاکوں ݙتی ہے، معلومات ݙتی ہے۔ اس ٹائم جیڑھا پاݨی جیڑھا بہاؤ ہے نا، اگر مزید کوئی معلومات آندی ہے تے بھراواں نال ضرور شیئر کریساں۔ میرے نال رہسو۔ تہاکوں پتہ ہے ولاگنگ کریندے کریندے نا بڑا مزہ ہے ہیڈ سائفن تے ولاگنگ کرݨ دا۔ ولاگنگ کریندے کریندے بھرا ٻیٹھے ہوئے بکھ لڳ ڳئی ہے۔ اوں توں بعد میں آکھیا پہلے پیٹ پوجا، ول ݙوجھا کم۔ آ تے مچھی شچھی کھادی، اپݨا پیٹ پوجا کیتا ہے۔ ہݨ پیٹ پوجا کر تے سدھے نکلدے پئے گھر۔ تے ولاگ دا اتھائیں کرینے پئے اینڈ۔ نیکسٹ ولاگ واسطے انشاءاللہ انتظار کریسو۔ جنہاں میکوں بھرا سبسکرائب کائنی کیتا، میں پلیز انہاں کوں کہساں کہ یار میکوں پلیز سبسکرائب کر گھنو۔ اس ٹائم میں ہیڈ سائفن تے کھڑا، ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔